بابو جڏهن چيو فرشتن، يا مريم، اي مريم! ان الله، بيشڪ الله، يبشرڪ، خوشخبري ٻڌائي ٿو توکي، بڪلمة منه، پنهنجي طرفان ڪلمي جي، پنهنجي طرفان هڪڙي ڪلمي جي توکي خوشخبري ملي ٿي. حضرت عيسيٰ عليه السلام کي ڪلمو ان جي ڪري چيو ويندو آهي جو الله جي ڪلمه ڪن سان پيدا ٿيو آهي. تنهن جي ڪري ان کي ڪلمة الله، ڪلمة منه چيو ٿو وڃي. اسمه المسيح، ان جو نالو آهي مسيح عيسي ابن مريم، مسيح حضرت بيبي مريم جو پٽ عيسيٰ ابن مريم، مسيح عيسيٰ ابن مريم. مسيح جيڪو آهي حضرت عيسيٰ کي به چيو ويندو آهي. مسيح دجال کي به چئبو هو پر فرق آ. حضرت عيسيٰ عليه السلام کي مسيح چئبو آ شفا ڏيڻ جي معنيٰ ۾ جو حضرت عيسيٰ عليه السلام مريضن کي شفا ڏيندو هو. هو اڳتي اچي ٿو. روزانه هڪڙي هڪڙي ڏينهن ۾ 50 50,000 مريض ايندا ها. الله جو نبي سڀني تي هٿ ڦيريندو هو، انهن کي ڦوڪ ڏيندو هو، سڀني کي شفا ملي ويندي هئي. مسيح معنيٰ شفا ڏيندڙ، ڦوڪ ڏئي شفا ڏيندڙ مسيح. دجال کي به مسيح چيو ويندو آهي، پر اهو مسيح منصوب جي معنيٰ ۾ آهي، اسم مفعول جي معنيٰ ۾، معنيٰ ممسوح العين، ان جي اک جيڪا هڪڙي هوندي سا مٽيل هوندي، جنهن کي ڪاڻو چئبو هو. اک چونڪه هن جي هڪڙي بند هوندي، مٽيل هوندي، تنهن جي ڪري ان کي مسيح چيو ويندو هو. وجيها في الدنيا والاخرة حضرت عيسيٰ عليه السلام وجاهت وارو آ، عزت وارو آ، دنيا ۾ به آخرت ۾ به. ومن المقربين ۽ قرب وارن منجهان. اها ڳالهه ذهن ۾ هجڻ گهرجي ته حضرت عيسيٰ عليه السلام جي وجاهت جو الله هت جاء تي ذڪر فرمايو. حضرت عيسيٰ ته الله جي حضور وجاهت وارو آهي، دنيا آخرت ۾ هر نبي وجاهت وارو، عزت وارو آ. مولوي اسماعيل دهلوي تقويت الايمان ۾ لکيو آهي ته هر ننڍي يا وڏي مخلوق، ننڍي هجي يا وڏي مخلوق هجي، لڳي ٿو اها الله جي اڳيان معاذ الله چوڙي کان چماڙ کان به گهٽ آهي. والعياذ بالله. وڏي مخلوق نبي، ننڍي مخلوق ولي. چئي ٿو، اهي ان اهي الله جي اڳيان الله جي حضور ۾ چوڙي چماڙ کان به هيٺ آهن. اها انهيء ڳالهه لکي آهي. ۽ الله تعاليٰ حضرت عيسيٰ عليه السلام جي لاء ڇا فرمايو؟ فرمايائين، وجيها في الدنيا والآخرة. حضرت عيسيٰ عليه السلام وجيها وجاهت وارو آهي، عزت وارو آهي، دنيا ۾ به آخرت ۾ به. حضرت موسيٰ عليه السلام جي لاء الله تعاليٰ قرآن ڪريم فرمايو، وڪان عند الله وجيها حضرت موسيٰ عليه السلام الله جي حضور ۾ وجاهت وارو آهي، عزت وارو آهي ۽ الله فرمائي اهي عزت وارا آهن. ۽ ديوبند جو وهابين جو وڏو لکي ويو آهي گرو، انهن جو گرو نانڪ ته معاذ الله انهن کان به فلاڻو فلاڻو کان به گهٽ آهن الله وٽ. والعياذ بالله. حضرت عيسيٰ عليه السلام جي جڏهن بشارت بي بي مريم کي ڏني وئي ته ان کي ٻڌايو ويو ته جيڪو ٻار تو وٽ اچي ٿو اهو ڪير هوندو؟ ويڪلم الناس ماڻهن سان ڪلام ڪندو في المهد پينگهي ۾ پينگهي ۾ ڳالهائيندو. حضرت عيسيٰ عليه السلام اڃا آيو ناهي. حضرت عيسيٰ عليه السلام اڃا ڄائو ڪونهي. حضرت عيسيٰ عليه السلام جي اچڻ جي به مريم ڳالهه ٻڌائي ٿي وڃي ۽ پينگهي ۾ اچي ڳالهائيندو، اڃا ڄمي ڳالهائي ته پوء ٿي ڳالهه نه، نه ڄائو به ناهي، آيو به ناهي، ڳالهايو به ناهي، اڳ ۾ ئي بي بي مريم کي اطلاع ٿو ڏنو وڃي، الله ٻڌائي فرمائي ٿو ويڪلم الناس في المهد ماڻهن سان پينگهي ۾ ڳالهائيندو. جي بي مريم کي الله ايترو غيب عطا فرمايو ته مديني واري حضور کي ڪيئن نه غيب عطا فرمائيندو. اڇا پهرين ڳالهه اها وڪهلا پڪي عمر ۾ به پڪي عمر ۾ به حضرت عيسيٰ عليه السلام ڳالهائيندو. اها پڪي عمر ٿئي ٿي چاليهن سالن کان بعد ۾. حضرت عيسيٰ عليه السلام ته ٻٽيهن ٽيٽيهن ۾ مٿي هليو ويو. ان جو مطلب هي آهي، الله اشارو ڪيو ته ويندو وري ايندو. حضرت عيسيٰ عليه السلام مٿي ويندو، زنده ويندو، وري ايندو. مرزائن وانگر نه، ڇو ته هو حضرت عيسيٰ عليه السلام جي وفات جا قائل آهن. هو چون هن جي وفات فوتگي ٿي وئي آهي، ڪونهي. اهو جيڪو حضور فرمايو ته ايندو نه، اهو پنهنجي لاء چوندا آهن ته اهو اسان جو ڪاڻو نڀاڳو اهو آهي. پوء ان جي ڪري هو حضرت عيسيٰ عليه السلام جي وفات جي ڪري وفات نه آهي. الله فرمايو ته پينگهي ۾ به ڳالهائيندو، پڪي عمر ۾ به ڳالهائيندو. ته پڪي عمر ۾ ته ويو ئي ڪونهي ڪو. الله فرمايو ڳالهائيندو معنيٰ واپس ايندو، زنده ويو آهي وري ڳالهائيندو. ومن الصالحين اسان جي خاصن مان به آهي. الله فرمايو لائقن مان آهي، قرب وارن مان خالص خاصن مان آهي. فرشتي اها ڳالهه حضرت بي بي مريم کي ڪئي، بشارت به ڏنائين، چي جيڪو ٻار ايندو اهو هيئن هوندو، ڳالهائيندو، پڪي عمر ۾، پينگهي ۾، ۽ خدا جي خاصن مان به هوندو. حضرت بي بي مريم ٻڌو، ٻڌڻ کان بعد ۾ چوڻ لڳي. قالت، عرض ڪيائين، رب، اي منهنجا رب، انيٰ يڪون لي ولد، ڪيئن ٿيندو مون کي ٻار؟ ولم يمسسني بشر ۽ نه ڇهيو، هٿ لڳايو، مون کي بشر، انسان. ڪنهن انسان مون کي هٿ ئي ڪونه لڳايو آهي. منهنجي شادي ئي ڪانه ٿي آهي. عام طرح سان ٻار ته ائين ئي ڄمندا آهن، انهيء ذريعي سان. فرشتي فقال، قال، فرمائين، ڪذلڪ الله، اهڙي طريقي سان الله، يخلق ما يشاء، پيدا ٿو ڪري جيڪو چاهي. الله جيڪو چاهيندو آهي پيدا ڪندو آهي، بس تنهنجي لاء بس انتظام ائين ئي ٿيندو، تنهنجي شادي وادي ڪانه، انسان ڪو قريب ڪونه ايندو، الله به ائين ئي پيدا ڪندو. ڇو ته الله جو شان ئي آهي اذا قضا امرا جڏهن هو حڪم ڏئي ٿو ڪنهن به شيء جو فانما يقول له ڪن فيڪون هو صرف فرمائي ٿو ان جي لاء ٿي ته اها شيء فوراً ٿي پوي ٿي. سو لهذا الله جي ڪلمه ڪن سان پيدا ٿيندو. هاڻ ان ۾ مختلف روايتون آهن، ڪي روايتن ۾ اچي ٿو بي بي صاحب جي جيڪا هي ٻانهن هئي هتان حضرت عيسيٰ عليه السلام ڦوڪ جو ڏني ته حضرت عيسيٰ عليه السلام پنهنجي امان جي پيٽ ۾ اچي ويو، ان طريقي سان پيٽ ٿي ويو. ويعلمه الڪتاب والحڪمة هاڻي بي بي مريم کي ٻڌايو ٿو وڃي ته اهو جيڪو ٻار ايندو پينگهي ۾ ڳالهائيندو، پڪي عمر ۾ ڳالهائيندو. ويعلمه الڪتاب والحڪمة الله ان کي ڪتاب سيکاريندو ۽ حڪمت به سيکاريندو. والتوراة والانجيل تورات به سيکاريندو، انجيل به سيکاريندو. جيڪو اچي ٿو، جيڪو اچڻ وارو آهي ۽ ان جي عظمت کي، ان جي شان کي بيان ٿو ڪيو وڃي. ائين سمجهو ته معنيٰ هو آيو ناهي، پر هن جي اچڻ جو پورو جيڪو هن جي زندگيء جو نچوڙ آهي، الله ٻڌائي ٿو ۽ اهو بي بي مريم کي پورو ٻڌائي ٿو وڃي. انجيل، تورات، ڪتاب، احڪام سڀ انهن کي خدا سيکاريندو. ورسولا الي بني اسرائيل ۽ اهو رسول به هوندو بني اسرائيل جي طرف. ۽ بني اسرائيل ڏي اچي انهن کي ڇا چوندو؟ اهو ڄائو ڪونهي، بي بي مريم کي پهريان الله ٻڌائي ٿو. اهو ايندو ته هيئن چوندو، اني قد جئتڪم بآية من ربڪم، بيشڪ مان کڻي آيو آهيان توهان وٽ هڪ نشاني، آيت، توهان جي رب جي طرفان. انهن کي اچي چوندو، مان الله جي طرفان توهان ڏي نشاني کڻي آيو آهيان. ائين مڃو ٿا، ٺيڪ آهي ته مون وٽ نشاني به آهي. اها ڪهڙي نشاني آهي؟ اها هيء آهي، اني اخلق لڪم من الطين ڪهيئة الطير، بيشڪ مان ٺاهيان ٿو توهان جي لاء پکيء منجهان، ان مٽيء منجهان، مٽيء مان مان ٺاهيان ٿو توهان جي لاء پکيء جي شڪل جهڙي. پکي، پڇ، پکيء جي شڪل جهڙي شيء مان ٺاهيان ٿو. فانفخ فيه، پوء مان ڦوڪ ڏيان ٿو انهيء ۾. فيڪون طيرا باذن الله، پوء ٿي پوندو پکي الله جي حڪم سان. بي مريم کي ٻڌايو ته ماڻهو بنو اسرائيل ۾ ايندو ۽ انهن کي وري اها ڳالهه ڪندو ته هڪ ته مان پکي توهان کي ٺاهي ٿو ڏيکاريان الله جي حڪم سان. وابرئ الاڪمه والابرص، ۽ مان شفا ڏيان ٿو. مدد انڌي کي ۽ ڪوڙهه جي مريض کي. ان ٽيم ۾ پنهنجو عروج ته ان جو طب جو هو، ليڪن مدد انڌي جو ڪو علاج ڪونه هو، جيڪو ماء جي پيٽان نابين ٿي اچي. حضرت عيسيٰ عليه السلام فرمايو ته انڌي کي وٺي اچو، انڌو به عام نه، جيڪو ماء جي پيٽان انڌو آيو، وٺي اچو انهيء کي. هٿ ڦيري اکيون ملي ويون. والابرص، ڪوڙهه جي مرض وارو، ڪوڙهه جي ڪوڙهيء کي وٺي اچجو، جيڪو ڪوڙهه جو مرض آهي. طبيب، ڊاڪٽر، ان زماني جا طبيب، جنهن جي علاجن کان عاجز ٿي اچي ٿي چڪا. نه انڌي جو علاج نه ڪو هن جو علاج، برص واري جو، ڪوڙهه واري جو، انهن کي وٺي اچو. پوء. اهي چون هڪڙي هڪڙي ڏينهن تي 50 50 هزار ماڻهن جو اجتماع ٿيندو هو. ائين هزارين خلق ايندي الله جو نبي سڀني کي ڦوڪ ڏئي سڀني کي شفا وجهي ۽ فرمائي ابرئ مان ٿو شفا ڏيان. شفا جي نسبت خدا کان سوا ٻئي ڏي مجازن ٿيندي آهي، ان ۾ ڪو به ڀؤ ڪونهي. جيڪڏهن اسين حضور کي مثال درود تاج جي اندر دافع البلاء والوباء جا لفظ آهن ته ماڻهوء کي شرڪ ٿو نظر اچي. بابا دافع البلاء والوباء حضور جي ذات ڪيئن ٿيندي؟ جي حضرت عيسيٰ عليه السلام الله جو قرآن بيان ٿو فرمائي اهو ڪوڙهه جي مريضن کي شفا ڏئي ٿو ۽ فرمائي ٿو ته مان توهان کي شفا ٿو ڏيان. جي حضرت عيسيٰ عليه السلام دافع البلاء والوباء آهي قرآن جي روشني ۾ ته پوء رسول الله ڪيئن ڪونهي ڪو؟ واحيي الموتيٰ باذن الله ۽ مان زيرو ٿو ڪيان مردن کي الله جي حڪم سان. مردن کي مان زيرو ڪيان ٿو. خاص طرح سان چئن هڪڙن مردن جو ذڪر اچي ٿو جن کي حضرت عيسيٰ عليه السلام زنده ڪيو. وانبئڪم بما تاڪلون وما تدخرون في بيوتڪم ۽ مان توهان کي خبر ڏيان ٿو ان جي جيڪو توهان کائو ٿا ۽ جيڪو توهان ذخيرو ڪري رکو ٿا پنهنجي گهرن ۾. کائيندا ڇا آهيو؟ مان اهو به توهان کي ٻڌايان ٿو. گهرن ۾ ڇا بچائي رکي ايندا آهيو؟ مان اهو به توهان کي ٻڌايان ٿو. دیوبندي آهي اس کو ديوار ڪي پيڇي ڪا پتا نهين هي. نبي ڪريم عليه الصلوة والسلام جي لاء لکن ٿا براهين قاطعه ۾ حضور کي ڀت جي پٺيان جي خبر ڪانه ٿي پئي. حضرت عيسيٰ عليه السلام ڇا ٿو فرمائي وانبئڪم مان توهان کي خبر ٿو ڏيان بما تاڪلون ان جي باري ۾ جو کائو ٿا وما تدخرون ۽ جيڪو ذخيرو ڪريو ٿا رکو. في بيوتڪم پنهنجي گهرن ۾ کائي ڇا ايندا آهيو بچائي ڇا ايندا آهيو. ٻار ننڍا حضرت عيسيٰ عليه السلام اچي ويهندا. الله جو نبي انهن کي فرمائيندو ته اڄ توهان ٻڌايو توهان جي گهر ۾ ڇا پڪو آهي؟ ها سائين ٻڌايو. اڄ توهان جي گهر ۾ هيء شيء پڪي، توهان جي وڏن توهان جي لاء هيء شيء رکي. ڇوڪرا جو موٽن ته ابا گهر هيء شيء ڏيو. چون ابا ڪاٿي آهي ئي ڪانه هيء اٿو. چيو اها نه، توهان هوء پچائي آهي اسان کي اها ڏيو. ڪنهن توهان کي ٻڌايو؟ اسان کي حضرت عيسيٰ عليه السلام ٻڌايو. پوء ٻئي دفعي ته انهن ٻارن سڀني کي بند ڪري ڇڏيو. چيو ته بند ڪيو، هيڏي وڃن ئي نه. ٻار موٽي ٿا اچن، تنگ ٿا ڪن. پوء وڏا ڇا ڪن ته معنيٰ ڪو خاص شيء پچائي پاڻ کايو ڇڏن، ٻارن جي لاء وري ڪا ٻي عام شيء رکيو ڇڏن. ڇوڪرا جو اچن ته ڇوڪرا چيو اتي ڌرڻا ڏين ته اسان کي فلاڻي شيء کپي ٿي. توهان اها ڪا پچائي آهي، توهان اها کاڌي آهي. ڪنهن ٻڌائي؟ چيو اسان کي حضرت عيسيٰ عليه السلام ٻڌايو آهي. ته انهن ٻارن کي بند ڪري ڇڏيم ڪمري ۾. حضرت عيسيٰ عليه السلام نڪتو ته ٻار اڄ آيا ئي ڪونه کي هلندي هلندي ۽ ان ڪمري ۾ جنھن ۾ بند ڪري ڇڏيو اتي پاڻ اچي پهتا. فرمايائين ته ڇا آهي هي؟ هن ڪمري ۾ ڇا آهي؟ چي ڪمري ۾ هتي اهي آهن سوئر آهن خنزير انهن کي اسان بند ڪري ڇڏيو آهي. چي اڇا اهي آهن؟ چي ها. چي جي اهي آهن ته پوء اهو ئي هوندو. در جو کوليو ته سڀ اهي. الله تعالي فرمايو ان في ذلک لآية لکم ان ڪنتم مؤمنين بيشڪ ان ۾ نشاني آهي توهان جي لاء جيڪڏهن توهان مؤمن آهيو، ايمان اٿو ته ان ۾ توهان جي لاء نشاني آهي. مڃڻ وارن جي لاء، باقي جيڪو نه مڃي، بيمان آ، ان جي لاء ته بس ڳالهه برابر. حضرت عيسيٰ عليه السلام جو ميلاد، ولادت، هلي ٿي پئي، ان جو تذڪرو هلي ٿو پيو، اهو اڃا ختم ڪونه ٿيو. وري بي مريم کي اهو ٻڌايو ويو، ومصدقا لما بين يدي من التوراة، حضرت عيسيٰ عليه السلام جو گفتگو وري ڦري آيو حضرت عيسيٰ عليه السلام. مان تصديق، حضرت عيسيٰ عليه السلام انهن کي چوندو، انهن کي چوندو، مان هي نشاني کڻي آيس، پکي ٿو ٺاهيان، اڏايان ٿو، مريضن کي شفا ٿو ڏيان، مردن کي جيئرو ٿو ڪيان. ۽ انهن کي حضرت عيسيٰ عليه السلام اها به ڳالهه ڪندو ته مان تصديق ڪرڻ آيو آهيان ان جي جيڪو مون کان اڳ آ، يعني تورات. تورات جي مان تصديق ڪرڻ آيو آهيان ته الله جي نبي موسيٰ عليه السلام تي نازل ٿي. وَلِأُحِلَّ لَڪُم بَعْضَ الَّذِي حُرِّمَ عَلَيْڪُم ۽ مان ان جي لاء به آيو آهيان ته جيئن مان حلال ڪيان توهان جي لاء ڪجهه اهي شيون جيڪي حرام ڪيون ويون توهان تي. ڪجهه شيون جيڪي توهان جي مٿان حرام هيون حضرت موسيٰ عليه السلام جي شريعت پاڪ ۾، اٺ جو گوشت هو. حرام هو، مان حلال ڪرڻ لاء آيو آهيان. مڇي آ، ڇو ته مڇي جو شڪار عام طرح سان انهن جو قرآن ڪريم ۾ الله تعاليٰ انهن جو ذڪر بيان ڪيو آهي. اهي حيلا بهانا ٺاهي ۽ مڇيء کي شڪار ڪرڻ جي ڪوشش ڪندا. اها مڇي به انهن تي حرام. ان کي به حلال ڪرڻ جي لاء مان. ڪجهه پکي آهن جيڪي انهن جي مٿان بني اسرائيل جي مٿان حضرت موسيٰ عليه السلام جي شريعت ۾ حرام آهي. حضرت عيسيٰ عليه السلام فرمايو اهي به حلال ڪرڻ جي لاء مان. الله فرمايو ايندو ائين چوندو انهن کي وجئتڪم بآية من ربڪم ۽ مان توهان وٽ کڻي آيو آهيان نشاني توهان جي رب جي طرف کان فاتقوا الله واطيعون پوء الله کان ڊڄو اچو مان عيسيٰ جي اطاعت منهنجي اطاعت ڪيو منهنجي حڪم کي مڃيو. ان الله بيشڪ الله ربي و ربڪم منهنجو به رب آهي توهان جو به رب آهي فاعبدوه پوء ان جي پوڄا ڪيو هذا صراط مستقيم هي سڌو رستو آهي سڌي واٽ آهي. پوء حضرت عيسيٰ عليه السلام آيو اچڻ کان پوء بني اسرائيل کي سڀ توجه فرمائي عرصو گذرندو رهيو پر هنن کي مڃڻ جي هنن ڳالهه ئي ڪانهي. حضرت موسيٰ عليه السلام سائين بنو اسرائيلن عجيب قسم جا طور طريقا رکيا جو حضرت عيسيٰ عليه السلام سان ڪٿان ٿا سهي هلن. فلما الله تعاليٰ فرمايو فلما احس عيسيٰ منهم الڪفر پوء جڏهن محسوس ڪيو حضرت عيسيٰ عليه السلام انهن مان ڪفر کي، ڪفر محسوس ڪيائين، ڪفر ڏٺائين. ته يهودي ڪفر تي قائم آهن ۽ هي ايندا ڪونه ۽ هي ته مون کي شهيد ڪرڻ جي پڇان. ان وقت ۾ حضرت عيسيٰ عليه السلام فرمايو، فرمائين، قال، من انصاري الي الله، ڪير ٿيندو منهنجو مددگار الله جي طرف؟ يهودين ته انت حد ڪري ڇڏي پوء حضرت عيسيٰ عليه السلام جي مخالفت ڪئي. الله جو نبي هڪ جڳهه تي ويٺو هو ڪنهن ڪمري ۾ غرفي ۾ ان جا ساٿي جيڪي ها ٻاويهن يا ڪيترو تعداد آهي گهٽ وڌ ان کان مٿي ئي هوندا گهٽ ڪونه هوندا اهي حضرت عيسيٰ عليه السلام سان گڏ ويٺا هئا ايڪيهن ٻاويهن الله اعلم ايترو ڪو تعداد انهن جو آهي. حضرت عيسيٰ عليه السلام فرمايو ته توهان مان ڪير آهي جيڪو منهنجي صورت کي قبول ڪري ۽ پوء شهادت جي لاء تيار ٿئي، قيامت جي ڏينهن الله ان کي جنت عطا فرمائيندو. هڪڙو جانو ٿي بيٺو، مون کي قبول آهي. حضرت عيسيٰ عليه السلام فرمايو، من انصاري الي الله، ڪير آهي مددگار منهنجو الله جي طرف؟ قال الحواريون، اهي جيڪي حواري ويٺا ها، حضرت عيسيٰ عليه السلام کي مڃڻ وارا، ان جا سنگتي، ان جا دوست، حضرت عيسيٰ عليه السلام جا، انهن ساٿين عرض ڪيو ته نحن انصار الله، اسين الله جا مددگار آهيون، معنيٰ الله جي دين جا مددگار. چيوسين اسين حاضر آهيون ۽ جيڪو حڪم هجي ۽ اهو مخلص ساٿي حضرت عيسيٰ عليه السلام جا. لا اله الا الله لا اله الا الله انهن جو تعداد ان ٽيم تي تقريبن 12 جو هو جيڪي اخلاص جا ساٿي ها اتي ويٺا ها. انهن چيو آمنا بالله اسان ايمان آندو الله تعاليٰ تي اهو پهريان پهريان جن ايمان آندو انهن جي ڳالهه پئي ٿي واشهد ۽ تون صحيح شاهد رهه بأنا مسلمون بيشڪ اسان مسلمان آهيون. ربنا ان کان پوء انهن دعا گهري ربنا اي اسان جا رب آمنا اسان ايمان آندو بما انزلت ان تي جيڪو تو نازل ڪيو واتبعنا الرسول ۽ اسان تابعداري ڪئي رسول جي معنيٰ حضرت عيسيٰ عليه السلام جي فاڪتبنا مع الشاهدين پوء لک اسان کي شاهدي ڏيندڙن سان گڏ جيڪي شاهدي ڏيڻ وارا آهن يا الله اسان کي انهن سان گڏ لکجان ۽ اسان ايمان آندو. پوء هڪڙو شخص جيڪو آهي اهو ان کي يهودين پڪڙيو ۽ ان جي شڪل شباهه جيڪا آهي اها بلڪل حضرت عيسيٰ عليه السلام وانگر ٿي وئي. ڇو ته حضرت عيسيٰ عليه السلام فرمايو نه، ڪير آهي جيڪو توهان مان منهنجي مٿان جان قربان ڪري، ان کي منهنجي شڪل ملندي، هو ان کي شهيد ڪندا، مون کي الله مٿي کڻائيندو، مان آخر ۾ وري موٽي ايندس ۽ پوء ان کي جنت ملندي. سو هنن پوري سازش ڪئي، الله تعاليٰ فرمايو، ومڪروا، سازش ڪيائون. هنن بني اسرائيل ۾ جيڪي ڪافر يهودي. انهن سازش ڪئي حضرت عيسيٰ عليه السلام کي شهيد ڪرڻ جي. ومڪر الله ۽ الله تعاليٰ مخفي تدبير فرمائي. والله خير الماڪرين ۽ الله بهتر مخفي تدبير فرمائڻ وارو آهي. مڪر جيڪو لفظ آهي ان جو مختلف عربي ڌوڪي جي معنيٰ ۾ به ايندو آهي. ستر جي معنيٰ ۾ به ايندو آهي. ڪنهن شيء کي لڪائڻ، ڪنهن شيء کي مخفي ڪرڻ، ان جي معنيٰ ۾ مڪر جو لفظ ايندو آهي. اها اهل سنت جماعت جي تفسيرن ۾ يا ترجمن جو اهو حسن آهي يا خوبصورتي آهي جو هنن ان لفظ جي درست معنيٰ ڪئي. جتي ڪافرن جي مشرڪ يهودين جي نسبت آئي ته اتي ته مڪر جي نسبت ڪيو، انهن ڌوڪو ڪيو، فريب ڪيو، ٺڳي ڪئي. ليڪن جڏهن الله جي لاء اهو لفظ آيو ته ان جي معنيٰ اها ڪونه ڪيو، بلڪه ان جي لاء اها معنيٰ ڪيو، ان جي اها معنيٰ ڪيو جيڪا الله جي شان جي لائق آهي. ۽ هنن ڪهڙي معنيٰ ڪئي ديوبند؟ انهون ني مڪر ڪيا، الله ني ڀي مڪر ڪيا. انهن به مڪر ڪيو، الله به مڪر ڪيو. هاڻي مڪر جي نسبت اگر ان ڌوڪي جي معنيٰ ۾ آهي خدا ڏي ڪرڻ، اهو ته بي ادبي آهي. ليڪن اهو ادب جو ترجمو صرف اهل سنت جماعت جي ترجمن جي اندر ايندو ته هنن مڪر ڪيو، هنن سازش ڪئي، الله تعاليٰ پنهنجي مخفي تدبير فرمائي. اها مخفي تدبير اها ٿي ته هڪڙي جي مٿان اهو جيڪو ٻاهر نڪتو، جنهن کي انهن پڪڙيو، ان جي صورت بلڪل هوبهو حضرت عيسيٰ عليه السلام وانگر ٿي وئي. ۽ هن کي پڪڙي هنن ڪيو شهيد، صليب تي چاڙهي، چيو اسان حضرت عيسيٰ کي معاذ الله چيو اسان ڦاهي ڏئي ڇڏي آ ۽ حضرت عيسيٰ عليه السلام ختم، حالانڪه حضرت عيسيٰ عليه السلام جنهن جاء تي هو اتان ئي الله هن کي مٿي کڻيو. سبحان الله. تنهن ڪري ٻي جاء تي قرآن ڪريم الله تعاليٰ فرمايو، وما قتلوه وما صلبوه قتل به ڪونه ڪيائون، سولي تي ڦاهي به ڪونه چاڙهيائون. مڙئي اهي خبرون ڪرڻ لڳا. بل رفعه الله اليه بلڪه الله تعاليٰ حضرت عيسيٰ عليه السلام کي پاڻ ڏي کڻائي ورتو. ان وقت کان اڄ تائين چوٿين آسمان تي موجود آهي ۽ قرب قيامت ۾ هيٺ ايندو ۽ صلح ولح سڀ ٽوڙي ڇڏيندو ۽ دنيا جي مٿان اهي جيڪي ان جا چون ٿا اسان عيسائي ويسائي اهي سڀ پورا جيڪو مڃيندو حضور جو ڪلمو ٺيڪ آ نه ته ويندو اڳتي ٻئي جهان ۾. ۽ سڄي دنيا کي رسول الله صلي الله عليه وسلم جي ڪلمي پڙهائڻ جي لاء حضرت مهدي عليه السلام جن جي ساٿي ٿيا. امام مهدي رضي الله تعالٰي عنه. سو الله تعالٰي فرمايو هنن سازش ڪئي الله تعالٰي مخفي تدبير اها فرمائي ته هو شخص شهيد ٿي ويو ۽ هنن سمجهيو جو ته قرآن ڪريم ۾ ٻي جاء تي ولڪن شبه لهم انهن جي لاء مشابه آندو ويو ان مشابه کي وٺي هنن ڪيو شهيد ۽ هنن سمجهيو ته حضرت عيسيٰ عليه السلام کي شهيد ڪيو حالانڪه حضرت عيسيٰ عليه السلام کي ڪونه الله ان کي مٿي کڻائي ورتو ۽ ان جو ذڪر جيڪو آهي اهو وري اڳين آيت ۾ به اچي ٿو جيڪو الله تعاليٰ ارشاد فرمايو. الله تعاليٰ قرآن ڪريم جي سمجهڻ جي توفيق عطا فرمائي قرآن ڪريم جي مٿان عمل ڪرڻ جي به توفيق عطا فرمائي. ۽ اسان جي هن ۾ آخر ۾ پنهنجو سلسلي جي اندر جيڪا شيء نماز جي فرضن ۽ واجبن جي حوالي سان جيڪا گفتگو ٿيندي آهي واجبن تي هلي به اڇا ان پاسي ڏي توهان توجه نٿا ڪيو پر مان ان جي توجه جي لاء هڪڙي ڳالهه ٿو توهان کي ٻڌايان. اڄ تازه هڪڙي ڪلپ هلي آهي. تازه هڪڙي ڪلپ هلي آهي ۽ ان ڪلپ ۾ هڪڙو آهي اهو ماڻهن کي عجيب طريقي سان ٻڌائي سوال ڪري ٿو نماز جي فرضن جي خبر اٿو؟ وري اهو فرضن تان لهي چي وضوء جي فرضن جي خبر اٿو؟ وضوء جي فرض ها ابا خبر آ ڪيئن آ گهڻا آهن ڪيترا آهن ها چار چار اهي ڪهڙا آهن ابا فلاڻو آهي منهن کي ڌوئڻو آهي هٿن کي ڌوئڻو آهي چئي ٿو قرآن ۾ پيرن جي ڌوئڻ جو ذڪر ئي ڪونهي ڪو. پير سنن جو، مال کائي سنن جا، هاڻي ونگار ڪجي ٿو وڃي. ٺيڪ آهي نه ۽ اسان جي وري پنهنجو هن جو. بي احتياطي جو يا بي توجهي جو انداز هي آهي ته اسان هن شيء تي غور نٿا ڪيون. ڪيترو عرصو ٿيو آهي نماز جا فرض جيڪڏهن هينئر مان ڪنهن کي چوان يا ته ٻڌاء ته ڪونه ٻڌائيندو. الا ماشاء الله سڀني جي ڳالهه ته نٿو ڪيان. ائين نه فقير، اڳئين درس ۾ به توهان ٻن جهونن جي مٿان مان ڇڏيو ۽ تنهنجو ٻيو جهونو ساٿي ساڻ آ. آيو الائي ڪونه آيو. توهان گڏجي ٻئي دفعي مون کي ٻڌائيندو. اڌ هو ٻڌائي يا اڄ ٻڌائيندو. جي مون تي آ. مون تي آ ته پوء هو ويٺو اٿو اهو همراهه. هو ٻڌائي ٿو ته بابا ڪجهه ڪونهي ملن پاڻ ۾ ٺاهيو آ ڪجهه. چي ٿو قرآن ۾ ذڪر ئي ڪونهي هي پيا ٻڌايو. ته هاڻي ڏسو اسان جي غفلت جو اهو عالم آهي ۽ بي توجهي جو اسان جو عالم اهو آهي. ۽ اسان جا جيڪي معنيٰ ٻيا آهن ۽ هو اسان جا ئي سڏائي يعني اهڙي قسم جون ڳالهيون ڪن، قرآن جون آيتون پڙهي ۽ ائين ناهي فلاڻو الف ب. توجه ڪرڻ گهرجي ۽ ياد ڪرڻ گهرجي تاڪه اهڙي قسم جون جيڪي ڳالهيون هلن ٿيون پيون هاڻ ماڻهو کي ڇا چئي ۽ شاهه سڏائي جو ائين ڪم ڪن ته پوء ماڻهو کي ڪير چئي. خدا جي هدايت ٿيندي انهن کي. الله تعالي ته اسان کي عمل جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اڳ ۾ ائين ٿيندو هو ته سورهين جي شام.